بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے جی سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ جتھے وی ہوسو اپنی زندگی احسن انداز نال گزارنی ہوسو۔ جی کشمیری ولاگر حاضر ہے ایک نیا ولاگ کنی تساں نی خدمت وچ۔ کشمیری ولاگ نی طرف میزبان محمد عرفان، سفیر امن، اسرار یعقوب۔ جی ماڑی بھینو تے ماڑے بھراؤ، اج نی ویڈیو نا ٹائٹل اور تھمب نیل تساں تکی گھندا آ، اور سوشل میڈیا پر کافی حد تک تساں جیڑا نی اس واقعے نی تفصیلات تے نہیں، لیکن اس واقعے نے حوالے نال تھوڑا بہت جیڑا نی علم تساں کی ہوئی گیا ہوسی ہے، کیونکہ واقعہ اساں نے آزاد کشمیر نے اندر ہویا اور کافی دن پہلے نا یہ واقعہ ہے جس نے پر اساں تکی رہے ساں کہ کافی جیڑا نی گل بات ہوئی رہی سی سوشل میڈیا پر، لیکن ہے کہ نہ تاں اس کیس نا آئی سکنے کوئی سراغ لگنا پیا سا اور نہ ایک حل ہویا سا۔ اس نی وجہ تو کوئی خاطر خواہ جیڑا نی اس نے پر معلومات نہیں سیاں، لیکن ہن یہ ہے کہ کل جائی تے سارا معاملہ سلجھیا آیا اور اساں ہے کہ کیاں نا، ظاہری گل ہے جنہاں بھیناں بھرا کی پردیس نے اندر بیٹھے ہوئے نہیں ڈیٹیل پتہ، سو انہاں کی اس واقعے نی ساری تفصیلات اور حقائق نال آگاہ کیتا جائے۔ بالکل، واقعہ جیڑا سا نا، اس نی خبر تاں نہیں سی لگنی، کیونکہ ایک ڈیڈ باڈی جیڑی ہے ملی سی تتا پانی دریا۔ اور اس نے جیڑا سا لڑکی سی، اس نے مہندی وغیرہ لائی سی، اور آئی سکنا کہ بہت ٹائم نہیں سی پہلے نی باڈی، کوئی ایک دو دن نی سی، کیونکہ جس طرح اس نے باڈی کو محسوس ہونا کہ کیوں خراب نہیں سی۔ بالکل۔ لگ رہا ہے کہ سوشل میڈیا پر پہلے لائی گئی ہے، اس طرح باڈی لبھی ہے، ذکر کیتا گیا ہے اور کوئی بندے رسپانس نہیں دیتا۔ پھر بعد جیڑی پکچر ہی، او وی اپلوڈ کیتی گئی ہے۔ جلے اس نے وی جائے نا کوئی، مطلب ہے کہ کوئی بندے رسپانس نہیں دیتا کہ کتھا نا بندہ ہے یا کیا سین ہے۔ پھر اس تو بعد اگلے معاملات چلے، جتھوں ساری تحقیق ہوئی ہے کہ یہ بندہ فلاں بندہ سا اور اس طرح نال جائے نا اس طرح واقعہ پیش آیا ہے۔ ہاں، بالکل۔ شناخت ہونیاں وی جیڑا نی عرفان صاحب دسیا کافی دن لگی گئے ہن، کہ عیدی نا دوسرا دن سا، 22 تاریخ سی، 12 بجے شاید 55 منٹ جیڑا نی اس نے پر جلے پولیس کی خبر لگی ہے کہ اس طرح کوئی باڈی آئی۔ سو اس نے تو کہنی تے آخی سکنے ہو کہ کافی دن لگی گئے شناخت ہونیاں، اور اساں تکیا کہ بالخصوص اتھے آزاد کشمیر نے اندر پہلا اس نوعیت نا کیس سا کہ جیڑا چہرے نے آثار ہن، او وی اس طرح کوئی ختم نہیں ہوئے سن، باڈی بالکل فریش سی۔ لیکن اس نے باوجود جیڑا نی جیڑے وارث ہے، انہاں نے حوالے نال کوئی خبر نہیں سی۔ حالانکہ اتھے ایسا ہونا آ کہ اگر کوئی باڈی پرانی وی لبنی ہے تو وہ ایک یا دو دن دے اندر اس نی شناخت ہوئی جانی یا کوئی وارث سامنے آئی جانا۔ اس وچ یہ ہے کہ جو ہی مطلب کوئی جے ورثا ہونے ہن، او پوسٹ لائی ہونے، یا ساڑا بندہ گم آ، اور یا جیڑا نی نا اس طرح ہونا کہ وہ کچھ نشانات ہونے، کچھ جیڑا نا مطلب کوئی انگوٹھی ہوئی گئی یا چین یا کوئی اس طرح کی کوئی چیز۔ بالکل۔ تے جیڑا ظاہر ہے وہ بندے جیڑا نا جو ہی اس طرح لانے تو پھر وہ اپنے ورثا جیڑے ہونے وہ پہنچی اچھنے موقع پر، کیونکہ انہاں نے بندہ جیڑا نا غائب ہویا ہونا۔ لیکن یہ واقعہ اجے بھی ساری نظراں تو گزریا ہے، کیونکہ کوئی ورثا اس بندے تک نہیں پہنچا، تقریباً ایک ہفتہ اس نے وچ لگی گیا۔ بالکل جی، تے اس کیس نے حوالے نال ڈیٹیل تے اگے اساں کی پوری دساں انشاءاللہ، لیکن اپریشیٹ کرساں اساں اپنی پولیس کی کہ جنہاں اس معاملے پر اپنی سردردی گھندی ہے تے بہت جلد اپنی طرف، ظاہری گل ہے، یہ معاملہ ایسا سا کہ بالکل ایسی نوعیت نا کیس آ جس کی آخی سکنے ہو کہ بالکل گپ اندھیرے وچ سا۔ بالکل۔ تے انہاں آخی سکنے ہو کہ ایک دو ہفتے، 2 ہفتے بھی کمپلیٹ نہیں لگے۔ بالکل۔ تے انہاں اس پورے معاملے کی ٹریس کیتا۔ یہ نہیں کہ کوئی پریشر، تو کوئی ڈیڈ باڈی ملی، کئی دفعہ ہونا کہ قانون پر کوئی پریشر ہونا، اس نے وجہ تو وہ جلدی کام کرنے۔ ہاں، کوئی وارث ہونا، انہاں نے کوئی اثر و رسوخ ہونا، کوئی اس طرح نے معاملات ہونے۔ سر، کہ اساں آخ سکنے ہاں کہ اگر ساڑی انتظامیہ، ساڑی پولیس اگر صحیح اگر اچھن، تے او جناب کوئی بھی واقعہ، کوئی جڑا بھی مسئلہ ہے، کیونکہ جڑے آئے روز اساں ہن تکنے آں نا کہ کچھ عرصے تو اگر چوری نی واردات ہونی ہے، اور ساڑی پولیس بڑی ہی بر وقت کارروائی کرنی اور بڑی محنت نال او چور ٹریس کری گھننی ہے۔ بالکل۔ اگر کوئی قتل ہونا ہے، پتہ بھی نہیں بننا کہ شواہد بھی نہیں ہونے، اس نے باوجود وہ قاتل تک پہنچی جانی ہے۔ بالکل، بالکل۔ اگر کوئی اور اس طرح نے واقعات ہونے، لیکن ساڑی پولیس اس دفعہ بہت ایکٹیو ہے اور اس واقعے نے جناب انہاں جناب بغیر نامعلوم افراد پر انہاں پرچہ درج کیتا ہے۔ بالکل۔ پھر انہاں ٹریس کرنا شروع کری دتا کہ ریزن کیا ہے، پھر اس نے پوسٹ مارٹم کرائی گئی ہے، بالکل ایسا ہی۔ جس وچ رپورٹ یہ آئی ہے کہ جڑا انہاں قتل کیتا گیا ہے۔ یہ چیز ہے کہ اس نے پہلا جڑا ایک سٹیپ سا نا، وہ سٹیپ سا کہ خاتون نا کوئی وارث سامنے اچھا شناخت ہوئے، اس تو بعد چلو پھر حل کیتا جانا ہے کہ اس نا جڑا نی قتل کرنے والا بندہ کون ہے۔ بالکل۔ سو جسے عرفان صاحب دسیا، پہلے جڑا یہ چیز کلیئر ہوئی گئی کہ یہ خودکشی نہیں سی بلکہ اس کی قتل کیتا گیا سا، وہ ظاہری گل ہی جڑا ڈیٹا سا انہاں نے سامنے آیا۔ اس تو بعد پھر ایسا کہ انہیں چیک کیتا جائے کہ لڑکی کون ہے اور کتھے نال اس نا تعلق آ، کیاں کہ تتا پانی پلے اپروں نیچے جڑا نی دریا وچ اس نی لاش لبھی ہے۔ سو ظاہری گل زیادہ چانسز یہ سن کہ یہ اساں نے آزاد کشمیر چوں کسے ایریا تو بلونگ کرنی ہے۔ بالکل، یہ تو ہے۔ لیکن جلے پھر نادرا نے تھرو کیونکہ اس نے فنگر پرنٹ آئی گئے، پھر وہ نادرا ہی دیتے گئے، پھر اتھوں ڈیٹا چیک کروایا گیا۔ سو پتہ لگایا کہ یہ آزاد کشمیر تو اس نا تعلق نہیں ہے، بلکہ فیصل آباد نا ایک ایریا یا اتھے تو اس لڑکی نا تعلق ہے۔ بالکل جی، یہ چیز ہے۔ لڑکی نی جڑی پوری تفصیل ہے کہ سائرہ دختر محمد مقصود، ساکن بسم اللہ ٹاؤن، سدھو پورہ، فیصل آباد۔ اے اتھے نی رہائشی سی۔ تے اے آ کہ اس نی شادی ہوئی سی۔ شادی وی اتھے لاہور اک لڑکے نال، بیسیکلی جس نال تعلق سا تتا پانی تو، اس نال ہوئی۔ ہجیرہ تو۔ تتا پانی ہجیرہ تو۔ تے اس نال شادی ہوئی سی۔ جسلے فیر ٹریس ہویا سارا معاملہ، انہیں خاندان نے کول پچھیا گیا، سارا کچھ کری تے اینڈ اپ جسلے فیر مڑی قاتل کی گرفتار وی کیتا نے، اس نے کول ساری ڈیٹیل گھندی گئی ہے۔ تے اس نے بقول اے سا کہ جیہڑا نا میں، اساں دونوں شادی ہویا وا تقریباً 7 ماہ ہوئی چکے ہیں۔ تے اس 7 ماہ نے دورانیے وچ اک آدھ دفعہ میں اس کی اپنے آبائی گاؤں آندا آ۔ فیر اس شادی تو بعد اے ہے کہ اساں نی معمولی نوک جھوک ہونی رہنی سی اکثر و بیشتر، تے اساں کہیا کہ چلو اس نے معاملہ سے صلح ہوئی جانی سی۔ لیکن اے ہے کہ عیدی نے دوسرے روز یا پہلے روز، عیدی نے دورانیے جی انہاں دونوں آپس وچ ہوئی ہے لڑائی، اور اس لڑائی نی اتنی شدت ہوئی گئی ہے کہ ہسبینڈ غصے نی حالت وچ اچھی تے اس نے گلے اس نا دوپٹہ پایا تے اس کی جیہڑا نا ماری اوڑیا۔ فیر اس تو بعد اے نہیں کہ اتھے ہی دفنایا یا کوئی اس طرح کیتا، اس نے کیتا کہ اتھے اک ٹیکسی ہائر کیتی، اس ٹیکسی وچ اس، مطلب اس باڈی کی اس طریقے نال پیک کیتا ہے کہ ظاہر گل ہے ٹیکسی آلا تو کوئی عام بندہ ہویا ہوسی، اس کی نہیں پتہ اس نے باڈی آ یا کیا گھرا نا سامان آ۔ تے اس جیہڑا نا اس کی پیک کری آندا واپس اتھے اپنے آبائی گاؤں تتا پانی آلی سائیڈ اپر، اتھے اچھی تے اس دریا وچ اس لاش کی سٹیا آیا۔ بالکل، اس نے جیہڑی لڑکی نو ٹریس ہویا، او اس طرح ہویا کہ نادرا والے کولوں بایو میٹرک رہ گئی، کیونکہ میں پہلے وی ذکر کیتا تھا کہ بچی نے ہتھ بالکل جیہڑے نے او سلامت سے۔ اور بایو میٹرک کرنے تو بعد فیر کیونکہ ظاہر ہے جسلے شادی ہونی ہے اور کنورٹ ہونا ہے جیہڑا سنا شناختی کارڈ شوہر نال، تو جسلے او شوہر نال ڈیٹا آیا ٹریس، جسلے شوہر نال ڈیٹا ٹریس آیا تو فیر جتنی پولیس وغیرہ سی او انہاں نے گھر پہنچی ہے۔ فیر انہاں اس نا پتہ چلا کہ او جائی نا آلریڈی لاہور شفٹ آ۔ فیر اتھوں جائی ساڑی پولیس لاہور گئی ہے، اس بندے کی اتھوں جائی نا ٹریس کیتا ہے اور پکڑیا آیا۔ لیکن مزے نی گل اے ہے کہ بانے مطلب ہے کہ جیہڑی پولیس اگر کرنے پر اچھے نا تو او کچھ وی کری سکنی ہے، جتھے مرضی بندہ لگا جائے او نہیں اس کی چھوڑنی ہے۔ اور ٹریس کرنے پر اچھن تاں جناب اس ویلے ایسی ٹیکنالوجی ہے نا کہ بندہ بہت ہی جلد ٹریس ہوئی جانا ہے۔ اور اگر نہ کرنے پر اچھن تاں جتنے مرضی تساں جتن کرو، نہیں ہوئی سکنا۔ بالکل جی، او اے بھائی اور ظاہر گل لاپتہ سن، فیر لاہور جیہڑا نی جائی تے جو وی اک معاملات ہیں، پروسیجر ہے سی، پولیس نے انہاں لاہور تو گرفتار کیتا اور اس تو بعد فیر جیہڑا نی، جیہڑا او شوہر آ، اس اپنا جرم قبول وی کیتا آ اور اس واقعے نی ساری تفصیلات وی دتی ہیں کہ کس طرح میں جسے اسرار صاحب دسیا کہ کس طرح اس لڑکی نال اس نال جیہڑا نی معاملات ہوئی گئے اور فیر اس جیہڑا نی اتھے اچھی تے اس ڈیڈ باڈی کی سٹیا ہے، او سارے معاملات کیتے ہیں۔ ویسے وی اساں اکثر و بیشتر ذکر وی کرنے رہنے آں تے کہ قتل تے چوری، اے دو ایسے جرم ہیں جیہڑے چھپنے نہیں۔ اک نہ اک ٹائم اچھنا ہے کہ واضح ہوئی جانے، لیکن اس اج کل نے دور وچ جس لے ٹیکنالوجی بالکل عام ہوئی چکی ہے، جیہڑا موبائل اساں نے ہتھاں وچ ہے، ساڑے واسطے اک قسم نا عذاب وی ہے۔ ٹھیک ہے، کیاں کہ اساں اس نا جتنا وی یوز کرنے آں، اساں نی لوکیشن اگے جانی ہے، بے شمار ساڑا ڈیٹا ہے جیہڑا ہر چیز نا ریکارڈ ہے۔ ہر چیز نا ریکارڈ لبھی جانا انہاں کی بالکل ایزیلی۔ تے فیر بندہ سوچا کہ میں کوئی ایہا جیا اقدام کرساں تے بچی جاساں، او تو بہت مشکل ہے۔ لیکن اک چیز ہے کہ جتنی وی ٹیکنالوجی زیادہ ہوئی گئی ہے، فون وغیرہ نے بندیاں کی پتہ وی ہے کہ اساں نہ بچی سکنے، لیکن اس نے باوجود جرم بہت زیادہ ہونے پے، چاہے او چوری نا جرم ہے، چاہے او قتل نا جرم ہے، آئے روز تساں تکی سکنے ہو کہ کچھ نہ کوئی واردات ہوئی ہی جانی ہے۔ اور چوری تے قتل اے تے عام ہوئی گیا، خاص کری جیہڑا ساڑی کشمیر ہے، اس وچ اے، اس نی جیہڑی زیادہ وجوہات بنتی ہے، او آکھی سکنے کہ جیہڑے بیرون ملک کے لوگ ہیں، یعنی کہ پاکستان نے لوگ، پنجاب نے لوگ، او جسلے انٹر ہوئے نا، اور انہاں لوکاں نی وجہ تو جائے نا، او آلریڈی اشتہاری ہوئے ہوئے ہونے اور ادھر اچھنے، انہاں نی وجہ تو اے کم زیادہ ہوئی گیا ہے۔ بالکل، چھوٹی چھوٹی گلاں پر، چھوٹی چھوٹی ناچاکیاں پر جیہڑا اے معاملات ہوئی جانے پے۔ اے نہیں کہ کوئی بڑی ریزن نہیں ہونی ہے۔ اساں اگے وی اک لاسٹ ٹائم کافی عرصہ پہلے اک ویڈیو بنائی سی جس نے شوہر اپنی بیوی کی اگ لائی ہوئی سی۔ اس نے وی کوئی ایسی بڑی کوئی گل نہیں سامنے آئی کہ کوئی بہت بڑی گل سی، بس چھوٹی جی تلخ کلامی، غصہ، جیسا سوشل میڈیا پر سارے معاملات آئے سن، ٹھیک ہے۔ لیکن کیا ہے کہ اساں وچ صبر ختم ہو چکیا ہے۔ بالکل۔ عدم صبر۔ میں ریسنٹلی کل یا پرسوں کوئی اک پوسٹ پڑھنا پیا سا اس طرح کہ اک شادی پر دو بھرا آپس وچ گھلی پے، ٹھیک ہے، تے چھوٹے بھائی یا بڑا بھائی سا، انہاں دو چوں کسے اک کی اتنا غصہ آیا کہ اس جائی پٹرول کی نر اپنی آئی ایس کھلتی سی، اس کی اگ لائی اوڑی۔ کوئی اتنی بڑی گل نہیں سی، ٹھیک ہے، جس نے پر او گھلے، لیکن کیا اس اپنا نقصان کری ہے، صبر کو نہیں، تے دستی اپنا اس نقصان کری بیٹھا ہے۔ بالکل جی، سو اے ہے کہ برداشت اور صبر جیہڑا نی، اے دو چیزاں اگر اساں نے اندر پیدا ہوئی جان، یقین کرو کافی حد تک جیہڑے مسئلے مسائل ہے او حل ہوئی جانے ہن۔ لیکن ہے کہ اس واقعے نے اندر پہلے وی اساں ذکر کیتا، پولیس نا رول جیہڑا نی بڑا زبردست رہیا ہے۔ اس تو علاوہ جیہڑا کوٹلی تتا پانی نے مقامی جیہڑی انتظامیہ یا کوئی ویلفیئر ٹرسٹ ہے، ایمبولینس سروس ہے، انہاں ساریاں نا بڑا اک اہم رول آ۔ یعنی ہے کہ اس باڈی کی مڑی واپس فیصل آباد پہنچانے چ، کیونکہ اس لڑکی نا جیہڑا والد ہے، او بیسیکلی اتھے فیصل آباد نے اندر جیہڑا نی غبارے بیچنا ہے، کوئی اس نا بڑا اس نا کم نہیں ہے، نہ مالی طور پر سٹرانگ ہے۔ سو اے ہے کہ انہاں اپنے خرچے پر ہی آخی سکنے او سارے معاملات کیتے ہیں۔ سو اس حوالے نال اساں نے آزاد کشمیر نے لوگ جیہڑا نی آخی سکنے انہیں اپریشیٹ کرنا چاہیے، لیکن ایٹ دا سیم ٹائم آخو جیہڑا اے طرح نا واقعہ ہے، اس نا امیج کشمیریاں نا اوورآل پوری دنیا چ پاکستان وچ اچھا نہیں جانا، کیونکہ جیہڑا قتل کرنے والا بندہ سا، او ہی کشمیری سا۔ بالکل، یہ چیز ہے۔ ایک اور چیز ہے کہ جیہڑا سزا جزا نا جیہڑا کم ہے نا، او تھوڑا تھوڑا ڈیلے ہوئی جانا ہے۔ کوئی بھی معاملہ اس نے سزا ہونی ہے، سزا ہونے ہونے ہوئی سکنا کافی ٹائم گزری جائے، فیر اس ٹائم جیاں او معاملہ تھوڑا جیہا ڈھیلا ہوئی جانا یا فیر اس طرح کرنے کرنے ہوئی سکنا او بندہ بری وی ہوئی جائے۔ بالکل۔ اگر کلیئر ہوئی جائے کہ واقعی اس فلانے بندے کیتا آ، ٹھیک ہے، فیر میں آخنا کہ اس کی ٹائم نہیں دینا چاہیے نا۔ اس کی جیہڑا اک اسلامی قانون نے مطابق جیہڑی سزا بننی ہے، اس کی اسے ٹائم سزا دینی چاہیے ہے۔ بالکل۔ اے نہیں کہ اس کی ڈیلے کرسو، فیر ڈیلے کرنے نی وجہ تو اے زیادہ جرم عام ہونے پے نا۔ جس طرح تساں تکی سکنے ہو فارن کنٹری یا سعودی عرب نی اک مثال چائی کنو کہ اگر اتھا کوئی بندہ جرم کرنا، اگر کوئی زناکاری نہ کرنا یا تو اس کی سرعام پھانسی لانے نے۔ ٹھیک ہے، اگر کوئی چوری کرنا تو اس کی سرعام جیہڑا اس نا ہتھ کٹنے۔ اس وجہ تو انہاں چیزاں پر فیر کیا آ کہ اتھا کنٹرول ہے۔ تے اے ساڑے ملک کی تاں نہیں کنٹرول کہ پتہ ہے کہ اگر کیتا تے 6 مہینے، سال، 2 سال، 4 سال گزرسن، مڑی نکلی جاسن۔ اصل وچ اے وی چیز ہے لکنے ہے کہ کوئی جانی بجھی تے وی نہیں کرنا۔ سب تو جیہڑا مین مسئلہ ہے اس نے وچ آخو ای ہے کہ اساں وچ جیہڑی صبر کونی رہی ہے اور اساں وچ جیہڑے شیطانی عمل ہے نا، او زیادہ داخل ہوئی گیا ہے، جس نی وجہ تو اساں عدم برداشت جا نا بہت زیادہ ہوئی گیا۔ نکی نکی گلاں پچھے ہن اے تکو بھرا بھراؤ نال لڑی پینا ہے، بھین بھراؤ نال معاملات ہوئی جانے، میاں بیوی نے ہوئی جانے۔ اے آیا کہ جھگڑے جیہڑے او پہلے وی ہونے سے، بلکہ او زیادہ ہونے سے۔ ہاں۔ اگر ساڑے پچھے زندگی تکو جیہڑے ساڑے بزرگ گزاری ہے اور دیہاتی ماحول سا اور تعلیم گھٹ سی، اور اس نے وچ کیا سا کہ حتیٰ تک کہ مرد بیویاں کی مارنے وی ہونے سے۔ ہاں۔ لیکن ہے کہ اس طرح نے وقعات نہیں جان سے ہونے، جان تک معاملات جیہڑا نہیں، او نہیں جانے۔ ہوئی سکنا سا کہ دواڑ ماری گیا، پھانڈ وغیرہ ماری گیا، اس طرح۔ لیکن اے ہے کہ تساں کدے وی جان والا ذکر بہت گھٹ ہویا سی۔ لیکن ہن گیا کہ چھوٹی جی گل ہوئی، شوہر جائی نا بیوی نے ہتھوں قتل، بیوی جیہڑی ہے شوہر نے ہتھوں قتل، یا بھرا بھراؤ نے ہتھوں۔ دوست جائی نا دوست نے ہتھوں قتل۔ بالکل ہی۔ اے معاملات سارے تو اساں اس نے صبر کونی اور عدم برداشت ہے، جس نی وجہ تو اساں دن بدن جانا گرے جانے آں، پچھے درے جانے آں اور ظلم جانا کرنے آں۔ بالکل جی، سو دعا یہ ہے کہ اللہ تعالیٰ ساڑی اس بھینوں نی مغفرت فرمان اور باقی جو بھی معاملات ہن اس نے وچ قانونی تقاضے پورے کیتے جان اور اس نے مطابق جو بھی سزا بننی ہے وہ دتی جائے۔ باقی ہے کہ اج نا ولاگ کرنے ہیں اینڈ، انشاءاللہ نیکسٹ ویڈیو سنوں ملاقات ہوسی۔ اس ویلے جی اپنے تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا، دعا چ اساں کی بھی یاد رکھیا ہے۔ فی امان اللہ۔